أعزائي المشاهدين، في اليومين اللي احنا بنعيشهم دول ظهر لنا كم حاجة مش شبهنا كمصريين جدعان. كان أخطرها التثبيت، واللي ما يعرفش يعني تثبيت أقوله يعني خطف، واللي ما يعرفش يعني خطف أقوله أنت خنقتني على فكرة. وكعادتنا ما بنسيبش حاجة إلا ما نتريق عليها، فقررت أخطف صحابي. تحذير، محدش يحاول يقلد اللي هيشوفه. أنا بحب صحابي، أنا بحب صحابي. اعزائي المشاهدين في كل مكان، السلام عليكم ورحمه الله وبركاته. ضيفنا النهارده يا جماعه من الاخر مغرور رخم، فاكر نفسه جان، تمام، مالوش في التمثيل خالص. اول ما الناس بتشوفه بتقلب المحطه على طول، نومه تقيل وكمان دمه تقيل، مكروه في الوسط الفني لدرجه انه مالوش صحاب. المنتجين ساعات بيختاروه في اعمالهم علشان اجره حلين، بس هو عنده مشكله، الكاميرا مش بتحبه، بمعنى ادق مش مستظرفاه. المفاجأة يا جماعة إن كل اللي أنا قلته ده ملوش علاقة خالص بالضيف بتاعنا النهاردة. معانا ضيفنا النهاردة حسن الرداد اللي أنا بحبه شخصياً. راح فين؟ راح فين؟ راح فين اتسافل؟ إحنا معانا النهاردة فنان ما شاء الله، يعني حاجة جان، يعني مش هنقرب ناحية الضيف، إحنا هنطلع ناحية البيت شامل. تفتكروا حسن الرداد هيوقف على البيت وقفة الرجالة ولا هيبيعها؟ عارف جاية منين الرداد دي؟ جاية ان هو متردد حسن، فاهم؟ Yeah, it's very hot. It's my first time to Egypt. Really? Yeah, and you? Where do you come from? I've come from Malta. It's in the Mediterranean. Yeah. Yeah, and you? You're from here? Yeah, I'm from here. Yeah. Really? Yeah. You don't look... Really? You look Italian. Yeah, but people really? Told me before, yeah. Sorry, what's your name again? Chanel. Chanel. And you? Hassan. Hassan. H-L. Yeah? It's, I never heard it before. Really? No. I think it's Egyptian. Ah, yes, I'm sure. Yeah. But your eyes, sorry, I'm looking. Yeah. You have, I never seen eyes like yours. Really? They're like... green and not green. انا حسن الهلالي، 25 سنة، الخنجر ده اتحدف عليا في الشباك. الاول can I take your number? Yeah, sure. 00 okay. So you will stay here for 3 days after till Saturday morning. You will go to Sharm el Sheikh for and then on Wednesday you will travel, yes, come to back. Yeah, so after you can take some rest and after finishing my show I can call you. Yes, of course, we can go have a drink or dinner, but maybe you're tired, I understand, because you say you don't it's nice to take. You're very nice, thank you. حلقة حسن الرداد تفاصيلها كتير. اكتر حاجه بنهتم بيها السيفتي، احنا الرصاص عندنا بيعدي من قدام عينين الضيوف، واكتر حاجه بنهتم بيها السيفتي. But I refuse that. Just... Sorry. But I can buy Egyptian SIM card. SIM card? You have Egyptian SIM card? No, I don't have one. You would like to buy one?
I think بقول لك هو ممكن يشتروا تليفون في حاجة قريبة جنب الفيلا وكده في الجونة. There's a place called Gona. It's not near from the hotel, but they can send someone from the hotel to buy SIM card for them. It's easy, yeah, very easy. No, yeah, it works. It's very strange, this. Yeah. When I answered this woman and I talked with the guy and I come back to you, I feel that I missed you. Oh my God. No. توكل على الله. الله المستعان. المهمة بدأت. أي نوت. I know how to say thank you in شكرا. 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 Yeah. Right. Good. Yeah. You are very pretty. You're جميلة. أوي. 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 I like أوي. Io parlo in italiano. Mi piace tanto la lingua italiana. Sì. Sì, sì, capisco tutto in italiano. توكل على الله. الله المستعان. المهمة بدأت. أي نوت. I know how to say thank you in شكرا. شكرا. Yeah. Right. Good. Yeah. You are very pretty. Yeah. You're just جميلة. أوي. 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 I like أوي. Io parlo in italiano, mi piace tanto la lingua italiana, sì. Sì, sì, capisco tutto in italiano. افتح.
هات الموبايل ولا نفس. This is him. Come on. Come on. Come on here. Come on out. طلع برا. Come on. Come on. Come on. ولا نفس. Stop screaming. مش هلاقي يا حد. احنا عايزين واحدة بس. كل مكان. هي دي هي دي. هي دي. هي دي. هي دي الخواجة بيقول هي دي. قوم. عدي عدي قوم. قوم. قوم عدي. قوم. قوم عدي. قوم. مين ده؟ قوم. انت كله فين انت؟ Adrien, come to me, please. لا بس ايه رايك في الشغل؟ لا لا وحدينا دي خطفه بنت لذينه. خطفه بص يا بنت لذينه. انا قلت ايه؟ انا قعدت انا وانا مسكت تليفوني قعدت ادلت عنده حاجه اعمل ديليت لحاجات صور بس وبعدين كل واحد قبل ما يموت يا جماعه بيفكر شوف بيفكر في ابن لذينه. وبعدين قلت ايه بقى؟ ده اكيد انا هعمل بقى فيها ايه عيان او فيها بيحصل لي حاجه او شو بجد او مش بجد. عايز اقول لكم يا جماعه الحلقه دي خلتنا اكتشف ان اندرو هاز a handsome heart because he noticed your tongue outside and and he said enough. Thank you very much. Thank you very much. Thank you very much. Yes, well and this is our Mozza Chanel. Yeah. متمثل كويس؟ Very good, yeah. والله؟ So I, yeah, it's a bad part in this show
that between you and her. No. Did you take no, her it's, phone number? It's, yeah, I took. Oh my God. Yeah. في خطوبة في جواز. So we call each other. Yeah, sure. Yeah, we go now. Yeah. Yeah, we will. Thank you, Ramiz, very much. Bye. It was a nice show. Thank you. Thank you. تعال يا عسلية تعال أوريك كل حاجة في الأتوبيس تعال. سقفة جامدة الحسن ردان يا جماعة. بجد يا ابن الزول بجد رجلشنا انا ما شفتش حاجه انا ضرب نار ضرب نار ضرب نار وقاعد ماسك نفسي ودماغي شغاله هنعمل ايه وهرجع انا اول ما شفت عليك بالعربيه لما انا طلعت مسكت الترانجا ده انا شفت عليك في رعب ابن الزول انا مش شايف حد في رعب انا مش شايف حد انا ما شفتش حد وبعدين بطاح انا ما شفتش حد بتطلع حاجه اللي افتكرتها تطلع مسدس او مطوه او حاجه فكنت قلقان وانا داخل لا ما شفتش حد وبعدين جات لي الفكره ان انا ايه هنزل تحت واعمل فيها ميت تدلت الموبايلات اه لا واعمل فيها بقى كده اشوف يعني. اقسم بالله انا شكيت لحظه قلت يا ابن الزينه بيمثل ده ولا ايه قلت يا ابن الزينه قمت عامل كده بس ساعتها اول ما طلعت السمك بره والشخير بعد عن قلت ده بيخلص اه بس قلت نوح حسن الرداد اني موت فلما اتاكدت قوي انه مقلب بقى انت صح بس ما تعرض مع رئيس كل اللطافه اللي انت عملتها مع المزه ومصاحب خاطب داخل على جواز لا عشان اللي هيتسجل ده هيضيعك ان شاء الله اقعد على شمالك كده اقعد كده على الشمال انت عارف يالا ولا ايه والله انا كل حاجه وبعدين ايه بقى في لحظه معينه انا دخل قام ترك سلام عليكم ورزع على الراجل ده ثلاثه ده انا عايز فلوس اضرب انا بقى مستني انا واخد واحده لو هاخد واحده دلوقتي ولا ايه مستني وبعدين ايه هوب سلام عليكم مفيش حاجه ابص رجلك والنبي بس انت بتستجد بيك بعتها كده ما انا عملت حركه عشان وانا بالسماعه بقى يا عادل يا عبد الله يا ابن اللذينه ابن اللذينه بجد يا جماعه وحياه ربنا حلقه جديده مختلفه وبما اننا ما بنمثلش طبعا فلازم تطلع كده بختك يا ابو بخيت فهو نصيبه طلع ان هو ضحك علينا كلنا فسقفه جامده تانية بجد يا جماعه لازم نحييه بروح رياضيه ان حسن الرداد ضحك علينا هل في هل في اي لعب في الحكايه ولا هذا ورحمه ابويا واخويا ما اعرف حبيب ابو عادل عبد الله قال لي برنامج مع الاستاذ عزت ابو عوف طبعا وقعدتك بقى والجو الجميل ولسان في البحر ايه والبتاع وخلاص ما اعرفش حاجه ما كنتش عارف ان انت هتتمرمط واكلم عادل ما يردش بس اللي خضني يا ابن لذينه واحد عامل كده يا نهار اسود انا قلت بقى ده قلت خلاص بيموت انا عايز افهم هو ده الحل واندرو ضارب ايده بزوره بيطلع على لسانه واندرو كان هنا اندرو كان ورا هو اللي ماسك كل الفيوزات اللي بتضرب من تحت وانا انت شفت البازوكه اللي بتضرب دي انا قلت اجري يا ابن اجري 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 وبعدين لقيت في واحده بالعرض قلت السلام عليكم بس خلاص شكرا كلم مين هنا شكرا صحراجر ده لا بس خطفه شغل حلو خطفه شغل امريكاني تحفه بجد النبي تحفه تحفه بصراحه ممكن بقى تقول للناس اللي بيحبوك لان انا عارف ان انت ليك معجبين كتير اخر حاجه معجبين ايه بقى؟ قول لهم ان انت مسامحني وحيد طبعا مسامح رامز حبيبي انا الكلام طبعا عندي ان انا طبعا اكيد لسه مش متظبط اللي اه بس البرنامج حلو قوي قوي مسامحني وخطفه جامده ومسامح رامز طبعا صاحبي حبيبي